ازي دمت مدرخ إرتراويان يوم دمت مدرخ بقانقوا تغرينيا سولوس عربن سنبتن بقوزات راي إرترا كاب ساعة شمون تخسب ساعة شعات مشت عب حاتير معبل بعسرت حد شحن شو عتميتن 20 كيلو هرتز واب 25 متر باند كمون فنوانا بساتلايت ن 24 ساعات عب نايل سات بعسرت حد شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط نمرقات ناب إيرتراز فنو مدب راديو إيرتراويان يوم ازي دمت مدرخ إيرتراويان يوم فيبن سولوموني سلام كما تمسيو كبرات سمعتنا أبناء لومي سولوس عسرت شمونتي كاتيت مدمنا كم تلمود فلما زينا خاربيو عسيبنا كابل بهز بتفحي قزوة أمراحي زبل عنك تعدالين لكم لنا بدحرزي نايلوم زينا دقيمنا مدمنا هندم دموئنا سناي مكتالي برالكم كساب زلو نزعنت نحرنت كل قالس بنا قنا يقنا نحقنا لوتي قنا قنا وبنور ودنا سنمكت قالسي نزفلت هزبي سنمكت قالسي نزفلت هزبي لو دنم مزقاب أبزل ألو نعبي عوات بغال سنبر عوات بغال سنبر أيكونن بوزبي هاجر مزفكر يخنون لبي مقال قديفو سراء زربه وقم بعالك حد النزغر كوح مقلا زاملو تتبي زي وكل وكنت مرحسن على ما زحن كل ما مهمني ثورة بتان محزنة حدقن يا سهول شوفنا مدر بيت ملاقتي حمام مالوخنا يقوربي عدلينا هبو أبها قراب سدد نغيثن بقاس بتنو حادنت حسبنا مرامر كوثلنا المقلاد نوفر بمقانوس نكوفنا مفقاس ويمنتات نسمم قديفنا دخمة كاب محنقات نقلت حمامنا بزي قلم عباد كساب زلو نزعنت نحرنت كل قالس بينا قنا
እዚ ድምጽ መድረኽ ኤርትራውያን እዩ። ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና እንሆ ፈለማ ርእስታቱ። ኣምባሳደራት ኤርትራ ሓድሽ ወረቐት መንነት ክዕድሉ መምርሒ ወፅዩ። ላዕለዎትን ማእከሎትን ኣዘዝቲ ሰራዊት ብሓድሽ ምደባ ጠቕላላ ሓለቓ ስታፍ ቅሬታኦም ይገልጹ ከም ዘለዉ ተፈሊጡ። ዝርዝራቱ ኣምባሳደራት ኤርትራ ነቲ ኣብ 1993 ኣብ እዋን ሬፈረንድም ንዜጋታት ዝተዓደለ ናይ መንነት ካርድ ወይ ወረቐት ዝትክእ ሓድሽ ወረቐት መንነት ክዕድሉ መምርሒ ከም ዝተዋህቦም ካብ ውሽጢ ሃገር ዝበፅሓና ዜና ሓቢሩ። እቲ ነዚ ስጉምቲ እዚ ንምውሳድ ዝተዋህበ ምክንያት ስርዓት ወያነ ኤርትራዊ ወረቐት መንነት ተምይኑ ብኣሽሓት ኣባዚሑ ዘርጊሑ ስለ ዘሎ ንዕኡ ንምቁፅጻርን ንምግታእን ምዃኑ እዩ። ንመንግስቲ ኤርትራ ዝቃወም ዘበለ ዜጋ ወረቐት መንነቱ ንኸይሕደሰሉ ተወሲኑ ምህላው ስለዚ እቲ ሓድሽ ኤርትራዊ ወረቐት መንነት ነቶም ናይ ክድዓት ታሪክ ዘይብሎም እሙናት ደገፍቲ መንግስቲ ጥራይ ተለልዩ ክወሃብ መምርሒ ተዋሂቡ ከም ዘሎ ምንጭታትና ሓቢሮም። መራሕቲ ኤርትራ ትጋገዩለኹም ንዝበሎም ፈታዊ ሃገሩ ዜጋ ስለ ዝነቐፎም ጥራይ ክሳብ ክንድኡ ንታሕቲ ወሪዶም ሃገራዊ መንነቱ ክሓኩ ምሕላኖም ማዕረ ክንደይ ፎኺሶምን ርዒዶምን ከም ዘለዉ ዘረድእ እዩ። ኢትረፍ ሎሚ ብኩሉ እንትናኦም ተቃሊዖም እቲ ቀደም እኳ ከምዚ ሕጂ ብሕማቅ ተግባራቶም ዕርቃኖም ከይወፁም ከለዉ ብሓልዮት ህዝብን ሃገርን ትጋገዩለኹም ኢሎም ክእርሙን ዝፈተኑ ዜጋታት ኣሲሮም ሸሪቦሞም እዮም። ሕጂ ከዓ ተቃውምትና ንዝበልዎም ድላዮም ኣስማታ ጠሚቖም ወረቐት መንነት ክኽልክሉ ዘገርም ኣይኮነን። እዚ ካብ ጸቢብን ዕጹውን ኣተሓሳስባ ዝምንጩ ንክውንነት ብብቕዓት ክገጥም ዘይደፍር ናይ ፍራሓት ኣተሓሕዛ እዩ። ክንዲ ዝኾነ እቲ መሪሕነት ግዛኣት ሕጊ ረጊጹ ንስልጣኑ ከም ወለንትኡ ብምጥቃም ሰባት ይኣስርን ይቐፅዕን ይሸርብን ይሕቀቕን ከም ዘሎ ሃገራውያን ኣህጉራውያንን ተጣበቕቲ መሰላት ኣቃሊዐን እየን። እዚ ሕጂ ዝተፈላለየ ምኽንያትን ምስምስን እናቕረበ መሰልን መንነትን ዜጋታት ዝኽልክልን ዘፍቅድን ዘሎ መላኺ ስርዓት ጽባሕ ንግሆ መዓልቲ ምጽብጻብ ከም ዘሎን እቲ መዓልቲ ከዓ ርሑቕ ከም ዘይኮነን ክዝክር ይግባእ። ላዕለዎትን ማእከሎትን ኣዘዝቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኢሳያስ ንሜጀር ጀነራል ገረዝጌር ዓንደማርያም ውጩ ኣብ ሕማቅ ኩነታት ጥዕና እናሃለወ ጠቕላላ ሓለቓ ስታፍ ሰራዊት ንክኸውን ምምዛዙ ስለዘይተቐበልዎ ቅሬታኦም ይገልጹ ምህላዎም ምንጭታትና ካብ ውሽጢ ሓቢሮም። እቶም ኣዘዝቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ብዕጥቁን ዓቕሚ ሰቡን ብቐረባት ሎጂስቲክስን ስልጠናን ብመነባብሩኡን ምሕደራኡን ኩልንትናዊ ለውጥን ምምሕያሽን ኣብ ዘድልየሉ ዘሎ እዋን ብሕማም ተረሚሱ ኣብ ዓረብያ ስንኩላን ተኸርሚዩ ንዘሎ ውጩ ከም ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ምምዛዝ ማለት ብሓይልታት ምክልኻል ምሽክዕላል ማለት እዩ ከም ዝበሉን እቲ ቅሬታ ክሳብ ታሕተዎት መኮነናት ወሪዱ ምህላውን ይግለጽ ኣሎ። ሜጀር ጀነራል ገረዝጌር ዓንደማርያም ውጩ ብዝሓደሮ ውሽጣዊ ሕማም ካብ ግዜ ናብ ግዜ ጥዕንኡ እናንቆልቆለ ክኸይድ ድሕሪ ምጽናሕ ኣብ ዝቐረባ እዋን ሕክምናዊ ረድኤት ንዓዲ ጥልያን መጺኡ እኳ እንተነበረ እቶም ዝከኣሎም ዝፈተኑ ሓኻይ ዓዲ ጥልያን ጥዕናኡ ኣዝዩ ስለ ዝተሰናኸለ ናብ ዓዱ ተመሊሱ ዝተኣዘዘሉ ኣፋውስ ክወስድ ከም ዝመኸርዎ ይፍለጥ። ውጩ ብሰንኪ ጥዕናኡ ኣብ ሕማቅ ኩነታት እናሃለወ ሓለቓ ጠቕላላ ስታፍ ሓይልታት ምክልኻል ንክኸውን ምምዛዙ እምበኣር ነቲ ብሰንኪ ጉዕዙይ ምሕደራን ከፋፋሊ ሜላታትን ኢሳያስ ዓቕሙ ጎዲሉ ዘሎ መሳርዕ ሓይልታት ምክልኻል ኤርትራ ንምልማስ ብመደብ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ምዃኑ እቶም ምንጭታት ይሕብሩ። ኢሳያስ ድሕሪ ስርሒት ፎርቶ ፈጺሙ ስለ ዝሰንበደ ሓያልን ውዱብን ሰራዊት ምክልኻል ክህሉን ክርኢን ድላይ ስለ ዘይብሉ እዚ ናይ ሕጂ ኣወዳድብኡ ብተዘዋወር መንገዲ ዓቕሚ ሓይልታት ምክልኻል ብዝያዳ ንምድኻም ብፍላጥ ዝገብሮ ዘሎ ውዲት ምዃኑ ተንተንቲ ፖለቲካ ተሃገር እውን ክገልጹ ጸኒሖም እዮም።
إذا حجي بسنك قعزوي محدران بالشوات تعاليان إسياس أب حماق كونتات ودي أزر كابزلو ميجر جنرال غرزغير عند مريم وجو كم زحجي مسارحن مقابريان إسياس كوينو بهزبن سراويتن كي تتسألئي حدا خابتهم نهاجرن هزبن كغلغلو نابقال سحارنت زتتنبرو في عدك هزبي نيرو أبو وانبرتاو تقادلو محبراو دحر بايتون تحت درجات مهرتون كي قطعو كاب حيالو مزانو لعلوت عزز سراويت بتران تحتوت حالفتن زحاشة تقبالنا زنبرو مقلول فتون هبوبن عزازونيو نيرو إسياس نوجود رايزي كوني انتلاي نبوزحات كالوت عزز سراويت متان كتحات إيوان كحلوون بمدب عبلشونا أتحيلو حلوف هاقراو جغننتهم نمدوان سريحيو يخون امبارح حجي درجة زبزحو عزز سراويت تولي تردئوهم بحلوف ملكن بلشو محدران إسياس تماريروم كم زلو علالا الدباباي كوينو مهلاو من جتاتنا يقلتو كبرات تختاتلتين لو مستدالو وزينا زي نيروم كبرات تختاتلتنا نايلوم مدمنا أبز دمدمنا لنا أبز مت مسكالة حستو خساب نملسكم سلام كناي تعالى يعرقوا بكي يعرقوا بكي ولا تفرسني قتالة جلبتها والود تعالى ولا تفرسني قتالة جلبتها والود تعالى جبال من تكسى تعالى شليل هذا الود تعالى يعرقوا بكي يعرقوا بكي يعرقوا بكي كشوق الساتة تعالى الحنجور ما يوسى تعالى كشوق الساتة تعالى الحنجور ما يوسى تعالى حجات بكلة تعالى دونك رسمو جاتا تعالى يعرقوا بكي يعرقوا بكي يكون ولد كانت تعالى حبرتي بسقانة تعالى يكون ولد كانت تعالى حبرتي بسقانة تعالى قطع الحيبانة تعالى يسرت وسرجانة تعالى يعرقوا بكي يعرقوا بكي يعرقوا بكي كبودا كبودا وكبودا ولا تقدم رسنا غورا
እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ። ልብ ህዝቢ ተፋሒቑ ዝወፀ መራሒ ኣብ ዝሓለፈት 9 የካቲት ኢሳያስ ኣብ ካልኣይ ወርሒ ዓመት 2014 ደረስቲ መደረኡ ምስ በኸሩ ድሕሪ 4 መዓልትታት ብሓድሽ ዓመት ኣመኻኒዩ ንልዕሊ ሰዓት ዝኸውን ቃለ መሕትት ኣካይዱ ነይሩ። ወዮ ደኣ ኣብዚ እዋን እዚ ብሰንኪ ተግባራቱ ኩሉ ሰብ ቅጭ ስለ ዝመጾ ዝከታተሎ ነኪዩሎ እምበር ቃለ መሕትቱ ዝሰምዐ ዘበለስ ናብ ከምዚ ዓይነት ደረጃ ብምውዳቑ ከም ዝሓዘነሉን ብዝያዳ ከም ዝንዕቆን ፍሉጥ እዩ። ይኹን እምበር ኢሳያስ ኮነ ደቂ መዛሙርቱ ብቃላቶም ክምጎቱን ክምከቱን ስለ ዘለዎም ነቲ ክውዕዮም ብማንካ ክዝሕሎም ብኢዶም ዘቆማጥዕዎ ጉዳይ መሬትን ኣባይትን ክንዛረበሉ ኢና። እቶም ድሕሪ ሓንቲ ሕቶ መልሲ ፕሬዚደንት ዝቕበሉ እምበር ነቲ መልሱ ዝብድህ ወይ ምስቲ መልሱ ዝተፋነን ተኸታሊ ሕቶ ከስዕቡ ዘይክእሉ ሕዩራት ጋዜጠኛታትና ብጽማቕ ጸገም ኣባይቲ ንምፍታሕን ሱታፌ ውልቀ ዜጋታት ኣብ ህንፃ ኣባይቲ ንምትብባዕን እንታይ መደብ ኣሎ ክብሉ እዮም ሕቶኦም ኣቕሪቦም። ኢሳያስ ክምልስ እንከሎ እቲ ሕጂ ዝግበር ዘሎ ፈተነ ህንፃ ኩሉ ነዛ ሃገር ዝሰርሐ ዜጋ ገዛ ከም ዝህልዎ ንምግባር ዝዓለመ ኮይኑ በቲ ዝተኣታቶ ዘሎ ሓድሽ ቴክኖሎጂ ከም ዝቀላጠፍን ኣብ ዝተፈላለየ ከባቢታት በብደረጃታቱ ከም ዝትግበርን ኢሉ ነዊሕ ድሕሪ ምዕላል እቲ ቀንዲ ተጠቃሚ እቲ ዝተጋደለ ነዛ ሃገር ዝሰርሐ ገዛ ዘይብሉ እዩ ክኸውን ክብል ገሊጹ። ኣስዒቡ ኢሳያስ ተጋዳላይ ንዓመታት ተጋዲሉ ስለ ዝመፀ ናይ ዝተጋደሎን ዘገልገሎን ሞሳ ካሕሳ እንተወሓደ ቤት ክረክብ ኣለዎ ክብል ከም ወትሩ በተፈላለየ ሜላኡ ሕጅውን ሲቪልን ተጋዳላይን ገባርን ኣገልግሎትን እናበለ ክፈላለ ፈቲኑ። ኢሳያስ ድሕሪ 23 ዓመታት ናጽነት ሎሚ ተጋዳላይ ቤት ከም ዘድልዮ ንሓንቲ ስድራ ቤት ቅድሚ ደሞዝን እቶትን ተጽልለሉን ትዕቀበሉን ቤት ከም ዘድልያ ክነግረና እንከሎ ዘገርም እዩ። ኢሳያስ ነቲ ንነዊሕ እዋን ብግብሪ ዘዋረዶ ዝረገጾ ዘዋሰኖ ተጋዳላይ ሎሚ ኣብ ዕራርቦ ፀሓይ ስልጣኑ ንስምን መንፈስን ተጋዳላይ ክትቀመሎም ብምድላይ ምስ ተጋዳላይ ዝደናገጽ መሲሉ ክረአ ይፍትን ኣሎ። ይኹን እምበር ተጋዳላይ ኪዒቡ ነጺግዎ ስለ ዘሎ እዚ ናይ መወዳእታ ደቂቕ ምምጽዳቕ ኣይጠቕሞን እዩ። ተጋዳላይ ኣብ ጽባሕ ናጽነት ኣካይዳን ኣሰራርሓን መራሕቱ ስለዘይዕገቦ ብውልቅን ብጉጅለን ክቃወም ጀሚሩ። ሽዑ ኢሳያስ ለዚቡን ዓቲቡን ንመሰረታዊ ሕቶታት ተጋደልቲ መርሚሩ ፍትሕ ኣብ ክንዲ ዝገብር ኣብ ኣኼባታትን ማዕከናት ዜናን ንተጋደልቲ ክዝልፍን ከነኣእስን ተሰሚዑ። ድሕሪ ተጋደልቲ ኣዴታት ሰሎሙና እቶም ናይ መጀመርታ ግዳይ ዝኾኑ ከዓ መሰረታዊ ሰብኣዊ መሰላቶም ዝሓተቱ ስንኩላን ተጋደልቲ እዮም ነይሮም። እቶም ኣብ መሪር ዓውዶ ግጥማት ተሳቲፎም ኢደ እግሮም ዝሰኣኑ ኣዒንቶም ዝዓወሩ ኣእዛኖም ዝጸመሙ ስንኩላን ብጾት ኩነታት መነባብሮኦም ክመሓየሽ ሕቶ ስለ ዘቕረቡ ጥራይ ብኢሳያስ ሕንቁቓት ተባሂሎም። ኢሳያስ ነዚ ሕጂ ዝተጋደለን ዘገልገለን ቤት ክረክብ ኣለዎ እናበለ ክመጻደቐሉ ዝፍትን ዘሎ ሕቶ ኣብ ጽባሕ ናጽነትና ሕንቃቐ እዩ ክብል መሊስዎ እዩ። ኢሳያስ ትማል ዝበሎን ሎሚ ዝዛረቦን ስለዘየስተውዕል ኣይኮነን ትማል ካልእ ሕጂ ካልእ ዝዛረብ ዘሎ ንረብሓውን ስልጣኑን ክተዓጻጸፍ ስለ ዝደለየ እምበር
ኣብ ቅድሚ ህዝብን መስኮት ቴሌቪዥንን ቀሪቡ ክዋሳእ እንከሎ ንበይኑ ብዘይ ሓጋዝን ደጋፍን ከይደቀሰ ክሰርሕ ዝሓድር መሲሉ ይረኣየና ነይሩ። ግን ኢሳያስ ንፉዕ መራሒ ዘይኮነስ ንፉዕ ተዋሳኢ እዩ። ስለ ዝኾነ ኸኣዩ ሕጂ ነቲ ቀደም ዝረገጾ ተጋዳላይ ኣብ ዘይትግበር መብፅዓ ቀዳምነት ክወሃብ ኣለዎ ብዝብል ካብ ህዝቡ ኸርሕቆ ዝፍትን ዘሎ ተጋዳላይን ህዝብን ዝበሃል የለን። ህዝቢ ኤርትራ ብሙሉእ እዩ ተጋዲሉ። ኢሳያስ ግን ኣብ መንጎ ህዝብን ተጋደልትን ሓዊ ከኣጉድ ምእንቲ ንህዝቢ መዋእሎም ተኻርዮም ካብ ዝነበሩ ኣባይትን ናወሓፈ ንመኮንናቱ ገዛውቲ ብምዕዳል ኣብ ፀጉዑ ከሰልፎም ፈቲኑ እዩ። ብዙሕ ግዜ ኣብ እዋኑ ከም ዝተባህለ ሕጂ እውን እቲ ንሲቪል ክራይ ከፊሎም ካብ ዝነብሩሉ ኣባይቲ እናበርቆቕካ ቤት መሓዝ ስለ ዘይተረፈ ንፅባሕ ንጎሆ ኣብ ፀገምን ሽግርን ዘእቱ ተግባር ምዃኑ ብምስትውዓል ሕልና ዘለዎን ነብሱ ገቲኡ ደጊሙ ክሓስብን ክምርምርን ካብ ከምኡ ዓይነት ተግባር ክቁጠብን ምዝኽኻር ኣገዳሲ እዩ። ኢሳያስ ቅድም ቀዳድም ነዚ ሕጂ ተሓላቂኡ መሲሉ ዝቐርብ ዘሎ ተጋዳላይ እዩ ደምሲስዎ። እቲ ሓደን ውዱብን ክምክቶ ዝኽእልን ሓይልን ንሱ ስለ ዝነበረ ድሕሪ ኣድማዕ 20 ጉንበት 93 ኢሳያስ ንተጋደልትን ክብትን ደቂሱ ይሓደረን። እቶም ዝተበተኑ ተበቲኖም እቶም ዝተረፉ ከዓ ከም ኣብ ቃልሲ ሓርነት በተሓሳስቦኦምን በረኣዮምን እናተጨፍለቑ ምእንቲ ሃገራዊ ህንፀት ንኹሉ ኣደራዕ ተፃዊሮም ድርብ ገድሊ ይጋደሉ ኣለዉ። እቶም ኣብ 20 ጉንበት ነቲ ናይ መጀመርታ ፀይቅታት እቲ ስርዓት ኣለልዮም ዝተቃወሙ ኣብ ሓምለ 1994 ንፀላኢ ብዘባረሩሉ ጠበናጅኦም ኣብ ማይ ሓባር ዝተጨፍለቑ ኣብ ዝተፈላለያ ኣሃዱታት ኣጋርን ከቢድ ብረትን መሰል ብምሕታቶም ጥራይ ዝተሸርቡ እቶም ኣብ መስከረም 2001 ቅዋሚት ተግበር ስለ ዝበሉ ኣብ ዒራዒሮ ዝሓቐቑ እቶም ብድሕሪኡ በብእዋኑ ከካብ ቤቶምን ስርሖምን ተተቐፊዶም ኣብ ቸላታት ዝተደርበዩ ጋዜጠኛታትን ኩሎም መፅለልን ምዕቆብን ቤት ዝግብኦም ተጋደልቲ እዮም። እንተኾነ ኢሳያስ ብዛዕባ ነብሱን ወንበሩን እምበር ብዛዕባ ህዝብን ሃገርን ስለ ዘይሓስብ ኣብ ጉዳይ መሬትን ኣባይትን ተገላባጥ መርገጽ ብምውሳድ ንህዝቢ ኸናቁት ይፍትን ኣሎ። ኢሳያስ ነቲ ዘይሕባእ ክውንነት ክሓብኦ ስለ ዘይኽእል ብሕፅረት ኤሌክትሪክ ከፍሪ ዘይከኣለ ፋብሪካ ሲሚንቶ ሓደ ካብቲ ዝዓበየ ብድሆታት ህንፀት ምዃኑ ገሊጹልና ኣሎ። ይኹን እምበር ኣብ መጀመርታ ዕለታት ወርሒ ጥሪ ፋብሪካና ዘፍረየቶ ኣሽሓት ቶናት ቸሜንቶ ንቐጠር ይሽየጥ ምህላው ነጊሩና ነይሩ። ነቲ ቅንያት እቲ ዝተደለየት ሙላቕ ወሬ ኢሳያስ ኣብ ዝመሕትቱ ረሲዕዋ ኣሎ። ነሰራርሓን ናውትዕዮን ቀረባት ህንፃን ብዝምልከት ኢሳያስ ከም ልሙድ ቸሜንቶ ዝበሃል ኣሎ፣ ቴንዲኖ ዝበሃል ኣሎ፣ ማቶነ ዝበሃል ኣሎ፣ ሑፃን ጀያን ኣሎ እናበለ ድሕሪ ምዝርዛሩ 20 ዓመት ኣብ ዝረብረብናሉ ዘይትግበርን ዘይከኣልን መብፅዓታት ኣብ ሕርያ ጤሳ መሬትን ልቓሕ ባንክታትን እውን ኣፉ ከም ዝሃቦ ተዛሪቡ። ግን ኩሉ ተዋስኦን መቃነይን ጥራይ እዩ። ስለዚ ነዚ ዘይትግበር መደናገር መብፅዓታት እናልዓለ ተጋደልትን ገባርን እናበለ ክበታትን ዝፍትን ዘሎ ስርዓት ካብ ልቢ ህዝቢ ወፂእካ ኢኻ ብምባል ሓድነትና ኣትሬርና ክንኣልዮ ክንዕጠቕ ይግባእ።
ኣብ ጉዳይ ፀዓትን ኤሌክትሪክን ኢሳያስ ፀገማት ኤሌክትሪክ ንምፍታሕን መመንጨውን ምዕባይን ከምኡውን ካብ ሱዳን ክመጽእ ንጽበዮ ፀዓትከ ኣሎዶ ንዝብል ሕቶ ክምልስን ከሎ ጥሙሓት ናይ ኤሌክትሪክ ምዕባይ ናይ ጻዕዳ ሓርማዝ ፕሮጀክትታት እዩ ዝኸውን ክንዕብዮ እንተኾይና ከዓ ክሳብ ክንደይን ብኸመይን ኢና ክንዕብዮ ምስ ዕበናዮ ኸመወዳእቱ ኣብ ምንታይ ኢና ክነውዕሎ ማልስ ክንረኽበሉ ዲና ዝብሉ ክምለሱ ዘለዎም ሕቶታት ኣለዉ ድሕሪ ምባል ከም ኣመሉ ብቐጥታ ብጸጋታት ፀዓት ንዝተባረኻ ሃገራት ብዙሓት ሕጂ ዝበጋገሳ ዘለዋ ሃገራት ክሳራ እምበር መኽሰብ ዘይብሉ ንጃህራ ዝገብርኦ ገዚፍ ወፍሪ ፀዓት ስለ ዘሎ ንዓኣተን ርኢና ክንዛረብ ኣይንኽእልን ብምባል ክዝልፍ ጀሚሩ ኢሳያስ ወትሩ ንመደባቱ መወዳድርቲ ከም ዘይብሉ ጽፉፍ መደባት ንሓሳባቱ መዳርግቲ ከም ዘይብሉ ውርፁፅ ሓሳባት እናምሰለ ክንደይ ግዜ ጎብለል ዞባና ክኸውን ዘይሓለነ እንተኾነ ብሰንኪ ትስግንጢር ባህርያቱ ኣብ ኣተሓሕዛ ውሽጣዊ ጉዳያት ሃገር ኮነ ዲፕሎማስያዊ ዝምድናታት ብንዕቐትን ትዕቢትን ብስስዕን በለፅን ስለ ዝሰርሕ ኣብ ኩሉ መዳያት ፈሺሉ እዩ ኢሳያስ ህዝቢ በቲ ኣብ ሃገር ኣጋጢሙ ዘሎ ሕፅረት ኤሌክትሪክ ከማርር ከም ዘይብሉ እዩ መኺሩ እምበር ሕፅረት ኤሌክትሪክ ከም ዘሎ ኣይከሓደን ፋብሪካ ሲሚንቶ ብሰንኪ ጠለብ ኤሌክትሪክ ክሰርሕ ከም ዘይከኣለ ካልኦት ዓዲ ዝወዓላ ኣውፈርቲ ትካላትን ዋኒናትን ከም ዘለዋ እውን ተኣሚኑ እዩ ግን ስለምንታይ ኢና ሎሚ ድሕሪ 23 ዓመታት ናጽነት መሰረታዊ ጠለባት ኤሌክትሪክ ህዝብና ክነቕርብ ዘይከኣልና ዝብል ሕቶ ግን ኣነን መሳርሕተይን ከም መራሕቲ ሃገር ክንሰርሕ ስለ ዘይበቕዓና ኢና ዝብል ውፁእ መልስን ሃለዎ ከም ኣመሉ ኩሉ ድኽመታት ካብ ነፍሱ ንኸርሕቕ ጀነሬተራት ደኺመን ላሕሊሐን ንሓድሕደን ተበላሊዐን መሪተን ሓደ እዋን እውን ነዳዲ ስለ ዝተሳእነ እዩ ተባሂሉ ይዝረብ እዩ እቲ ሽግር ብቐንዱ ግን እቲ ዝጸንሐ መመንጨዊ ተደማሚሩ እውን ካብ 80 ዋት ዝሓልፍ ዘይምዃኑ እዩ ክብል ጠለብ ተጠቃሚ ከም ዝዛየደ ብምምሳል ምኽንያት ስንፍና ምሕደራኡ ክሓብእ ፈቲኑ ጠለብ ፀዓት ሓንቲ ሃገር ካብ ግዜ ናብ ግዜ እናወሰኸን እናዓበየን ከም ዝኸይድ ርዱ እዩ ስለ ዝኾነ እቲ እመርሕ ኣለኹ ዝብል ስርዓት ንኹሉ ኩነታት ኣብ ግምት ብምእታው ኣገልግሎታት ህዝቢ ከም መቻች እዩ ዝግብኦ ኢሳያስ ግን ኣብ ክንዲ ብቤቱን ዋኒኑን ዝዛረብ ዶባት ሰሰጊሩ ኣብ ሓንጎሉ ንዝተቐርጹ መደባት ልምዓት ጸላእተይ ዝብሎም ከነኣእስ ንሰምዖ ኣለና ከም ዝናይ ሕጂ ኣብ ወርሒ የካቲት ብምኽንያት ሓድሽ ዓመት ኣብ ዝሓለፈ መስከረም እውን ብምኽንያት ሓድሽ ዓመት ግእዝ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ንቐጻልኸ ኣብ ረስናዊ ምንጭታት ፀዓት ጥራይ ዲና ክንምርኮስ ወይስ ካብ ጎረባብቲ ሃገራት ናይ ምምጻእ መደብ ኣሎ እዩ ክብል ምስተሓተተ ብሱዳን ብምጅማር ናይ መረዌ ናይ ኣጥባራ ናይ ሰቲት መመንጨው ፀዓት ብምጥቃስ ከም ውልቀ ነጋዳይ ኣነ እናበለ ናይ ምዕራብ መስመር ዘርጊሑ መጻንሒ ክዕድግ ከም ዝኽእል እንተደልዩ እውን ካብ ምንጭ ፀዓት ሚሌኒየም ኢትዮጵያ ክገዝእ ከም ዝኽእል ሓቢሩና ኣብቲ ዝሓለፈ ቃለ መሕትቱ ቅድሚኡ ኢልዎ ዘይፈልጥ ንሃገር ከም ውልቃዊ ዋኒኑ ብምውሳድ ኣነ ካብ ዝረኸብክዎ ዕዳጋ እንተደልየ ካብ ኢትዮጵያ ካብ ሱዳን ካብ ጅቡቲ ካብ ደቡብ ሱዳን ፀዓት ክገዝእ ክእል እየ ኣነ ገንዘብ ኣለኒ ንዝበለ ነጋዳይ ኣውፊረ ሱቕ ኢለ መሬት ኣይህብን እየ ኣነ ስለ ዘብዝሐ መንእሰያት ሚስተር ኣነ ዝብል ሳጓ ሂቦም ክሕጭጭሉ ጸኒሖም እዮም ብቐደሙ እውን ኢሳያስ ሰባት ከየሳትፍ ሓንጊዱ ንጉዳይ ሃገር ከም ውልቃዊ ዋኒኑ ንበይኑ ክውስኖን ንበይኑ ክሰርሖን ምስ ጀመረ እዩ ነገር ተበላሽዎ ኣብ ዝሓለፈ መደረኡ ንኣብነት ነመራጺታት ጉዳይ ፀዓት ኣመልኪቱ ሎሚ ኣብ ጸቢባት ተሓሳስባ ተቐርቂርና ክንከይድ ኣይኮናን ትማሊ ዝነበርናዮን ሕጂ ዘለናዮን ብምርኣይ ንቕድሚት ንሓሰብና ክንሰርሕ ኢና ኢሉ ነይሩ እታ ካብ ጸቢባት ተሓሳስባ መውፃእ ትብል ግን ልዕሊ ኣብ ፀዓትን ንግድን ብዝያዳ ኣብ ፖለቲካውን ቁጠባውን ኩነታት ሃገር መሰርሐት ኢሳያስ ሓኒቑ ሒዝዎ ካብ ዘሎ ጽበት ተገላጊሉ ፈላጣትን ክኢላታትን ሃገር ኣሳቲፉ እንተዝሰርሕ ሎሚ
بحصرت صعاتن مبراهتن أي متطارعن زبزح جزء إسياس ننبسو خم ممهرن مخارن سلزقربا بحرشا زمتئ وانا حارستاي بغطبا زمتئ كيلا قماراي عب هنتان تحت قرطن كم لعلواي مهندس عب حكمنان تمهرتن كم وها زبل موياوي عب عدنان اندسترن متكاتا زيبلو كيلا خوينو عب كل عودتات كمهرنا مفتانو نمسكنو نبعلوغن ناي كل تكنيكاو موياتات مهايم كنسو ፍጹም ከመሃር ዘይ መድላዩን ዘይ መخالون نحزنلو حجون انتخونه إسياس ቅድሚ بحدش መመንጨው ጻዓት محساب መጀመርታ بخمي መንገዲኡ ፖለቲካው ቅሉላው ክፈትሕ እንተዝሐስብ መሐሾ ካው ዝተረፈ ግን እቲ አመስከረምን የካቲትን ዝተዛረበሉ ሀገር ጠቀስ ጉዳያት ጻዓት ምርግጋጽ ውሕስነት መግቢ ዝናባውን መስኖአውን ሕርሻ ሀብታ ዓሳን ውጽኢት ጸባን ስጋን ጉዳይ አባይትን መሬትን ዕደናን ኢንዳስትሪን ወዘተ ነዊ ሓብዘ ይኮነ እዋን ብኻል አባሃህላ ክዛረበሉ ክንሰምዖይና ድሮኳ አብዝናይት ማል መግለጺኡ አብዝ እዋን እዚ ጠለብ ዘበየታው አገልግሎት ኤሌክትሪክ በቀዳምነት ዝስራ አይኮነን በቀዳምነት ሀገራው ዋኒናትዩ ክስራዕ ዘለዎ ብምባል ጠለባት ጻዓትን ኤሌክትሪክን ስድራ ቤታት ክፍታሕ ከም ዘይኮነ ነጊሩናሎ حصرت ጻዓትን ኤሌክትሪክን ጥራይ ዘይኮነ ግን ሕጽረት ኩሉ ቀረባትን ቁጠባውን ፖለቲካውን ቅልውላው ክፍወስን ክሕደስን ዝኽእል መብጻዓን ሕድርን ሰማዕታትና በመኽባር ስርዓት ኢሳያስ ተማሕዩ بهزباون ديمقراسياون سرعات مزتكا ጥራይ ምዃኑ ክዝከር ይግባእ كسالة نزفت الغيزلة زحم قلن بلاي تمسلة قدر غلار حقا قشان كلاي قدر غلار حقا قشان كلاي قشان لامبر تتلو قدري قشان لامبر تتلو قدري هيدا عمو زيت الرقب كولي ما غنصبغن كدللي قشالام برقد لنتتلو قشالام برقد لنتتلو مرأنا مسلا غتحلو مرأنا مسلا غتحلو تايدي زبل زلو هزبو خلو كم ايدي راخبان كم مكحلو دلاي فتحي كسمع سنينو ادما خلتا قوما استمنتينو يخون على ظلو تصور يكون انت خويل خرد اللون اقام شاتي دايسينهم قلت عايزهم قلعوتي تضمون اللو دا انترناتي المربو دعات عايسكعتي صوم قفل لو زي ما لساعي على بحر الخوينة نغع عسادو نغع عسادو نغع
عسادو نغا عسان نغا عسادو نسمع عسان الرين حدنتنا عيشت معتنا نحنا حدنتنا عيشت معتنا الرين حدنتنا عيشت معتنا نحنا حدنتنا عيشت معتنا سلام كنيتي أنا ما نحنتي حدنتي يا أخل الناس موت ودموتي سلاقينا تلمي كنتي أسمعنا تعم ملختي عاي تسعنا الله بركتي أقصنوا ولاني تحيتي إلا عندنا سقا سوقاتي عاي تبدل مدري سوقاتي نبلنا حدنتها عيشت معتنا نحنا حدنتها عيشت معتنا نحنا حدنتها عيشت معتنا نحنا حدنتها عيشت معتنا سبك بسان قلان عين بلع بقولي بنشلان من قدنا زقاك يبلان تايدوم مكركب حرن وللان دعاي سلام تحم ملختي نايف دارك والله برختي كان اقسنم ولد حياتي إلا عندنا سقا سوقاتي عاي تبدل مدري سوقاتي نبلنا حدنتها عيشت معتنا نحنا حدنتها عيشت معتنا نحنا حرنتها عيشت معتنا نحنا حدنتها عيشت معتنا في قرد اللون نعقا مشاتي نايسينهم دلة نايزهم قلعوتي يتقمون اللون دا انترناتي دايما مبودعة هاي سكعتي كلهم ضفوا اللون بس زي ما لساعد عربك بحر خوينا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناغا عسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناغا عسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناغا عسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عساي ناغا عسادو ناغا عسا كيفك أيوة بحبك بريدك بريدك بعزك أقبل ترابك محنة حنانك رحيقك شبابك شهامتك كرامتك عزيزة عزة ترابك تسافر تهاجر تودع سحابك مطيرة تعبر هضابك عيونك جروفك عيالك قطوفك تردد هتافك تسالم كفوفك حروفك معاني كلامك سيوفك تحارب تدافع تنظم صفوفك ثيابك تراثك تقود ليك نساءك مهيرة أصيلة كريمة تحاضر تسالم تشرغل ضيوفك أفراحك حريرة حنة وضريرة تلملم شتاتك وأرجع أشوفك أحزانك قصيدة حزينة وحنينة تنادي المشاعر تولع لجوفك تنادي ولادك بناتك رجالك تخاطب خيالنا نغير نبدل ظروفك اسمك بطاقة كبيرة وعريضة تزين صدورنا تسر بشوفك بريدك بعزك أقبل ترابك أهلا كيفك أيوة
مهلا كيفك أيوة بحبك عارف طيب أهلا مهلا كيفك أيوة بحبك مهلا كيفك أيوة بحبك عارف طيب أهلا هل فكيت كفة أشواقك هل فكيت كفة أشواقك هل فكيت كفة أشواقك برد طال غيابك من نافورة دمك سهل هل فكيت كفة أشواقك هل فكيت كفة أشواقك برد طال غيابك من نافورة دمك سهل لوين الروح الطول لوين الروح الطول لوين الروح الطول لوين الروح الطول السكة حتبقى زمان الحق روحي وهمس ليك حبيتك أنا طالع كان الحق روحي وهمس ليك حبيتك مهلا أنا شهدت الليل النايم جنبك ضدك وأنا سهران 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 هل سمنت أحلامك بي هل سمنت أحلامك بي هل سمنت أحلامك بي هل سمنت أحلامك بي مهلا كيفك أيوة بحبك عارف طيب أهلا بالعاتب بزايد دمز قبله الشمن عبي مو حد زلمله بيك وجه قمر حبرنا غيره
يأكل حرق يقدر سبي تفعله عقب باني والأقحم أسفينو يقزع الشمت فطر ود أدام يقب أخبرت عقب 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 تلع له حزبي تلع له تلع له حزبي تلع له ولدها فتفغلو حوها فتفغلو كزي كفله نفتحن كوامل درجة قاننا لآمن زي تكبر قبل آتي بيتنا أكل يأكل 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 سنة سعلت قبل زعمنا ما يكم زحقنا حبرنا فحيطول زمرنا يتمنا كسمتها زعدي قدم زوتنا عقب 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 تلع له حزبي تلع له تلع له حزبي تلع له فتح فقها سكنو مسل فقها سكنو وتاي تحمل يخونك وخينو تسر دوارابر ولد ولادن يكسف حد تلع له حزبي تلع له تلع له ولد كافتك وخينو تلع له حزبي تلع له تلع له حوها فتك وخينو قدم عسكر نبر زلخا أبسدد نفتحي تسوع زلخا والكمال أخي جزاء زلخا ودي الرزعدا من أختي بتاعها بزي يخلو ماي تراي ربرن زي قوام فتحين وتاي تعمل هناك خوينو كس تبرابر ولدن ولادن كسينا محادر تلع عنده حزبي تلع عنده تلع عنده ولد كافة فهلو تلع عنده حزبي تلع عنده تلع عنده حوها فتفهلو فقدم عسكر تنبر زلخا أبسدد نفتحي تسوع زلخا والكمل أخي جزاء زلخا ودي الرزعدا من أختي بتاعها تلع له حزبي تلع له تلع له حوها فتفغلو كخوينو بس تبرابر ولد ولادن بسيرو حادر تلع له حزب تلع له تلع له مسلك فقاس له تلع له حزب تلع له تلع له ولدك فتفغلو فقدم عسكر نبر زلقا أبسدد نفتحي تسوع زلقا والكمل أخي جزاء زلقا ودي الرتعدا من أختي بتحدا
هاجر كساب زلو نزعنت نحرنت كل قالس بينا قنا قنا نحكنا لوتي قنا قنا وبنور ودنا سينمكت قال سين زفلت هزبي سينمكت قال سين زفلت هزبي لو دنمي مزقب أبزل إلو نعبي عوت بغل سنبر عوت بغل سنبر أيكونن بوزبي هاجر نزفكر يخنون لبي قديفو سراء زربه وجنب عليك حد نزغر كل مقلا زاملو تتبي زي وكل وكنت مرحسد على ما زحن كل ما مهمني ثورة بتان محزنة حدقني عصبو شوفنا مدر بيت ملاقة في حمام مالوخنا يقولوا ازي دمت مدرخ إرتراويان يوم كبرات خطاتلتين لو مستدعلو زين عنه فلمار استساتو أمباسادرات إيرترا حدش ورقة مننت كعدلو ممرح وزيو لعلوتن مأكلوتن أزست سراويت بحدش مدبات أغلال حلقة ستاف كريتا أو ميقلتو خمزلو تفليتو زرزراتو أمباسادرات إيرترا نتي أبشحنجة عتميتن 93 بأوان ريفرندم نزيغاتات زتعدلي ناي مننت كارد وي ورقة زتك حدش ورقة مننت كعدلو ممرحة 5 وهبهم كاوش تحقر زبط حنا زينا حبيرون اتي نز سقم تزين موساد زتوهب مخنيات سرعات وياني إيرترا ورقة مننت تمينو بأشحات عبازي حزرقي حسل زلو نعون مقود صارن نمكتان مخانيو نمنجستي إيرترا زقاوم زبل زيغا ورقة مننتو نخي حدسلو توسينو مهلاو سلزي اتحدش إيرترا ورقة مننت نتوم ناي كدعات تاريخ زي بلوم امونات دقفت منجست تراي تلليو كوهاب ممرحة توهيبو خمزلو منشتاتنا حبيرم مراحتي إيرترا تقاقيو اللهم نزبلهم فتاو حاقرو زيغا سلزنا قفهم تراي كساب كندقو نتحت وريدهم حاقراو مننتو كحاكو محلانهم معرخن دي فوخيسو من رعيدو من كمزلو زرديو يترف لومي بخلو انتناهم تقاليعهم اتقدمو كوا كمز حجي بحماء تقباراتهم عرقانهم كيوتون كلو بحاليوت هزبن حاقرن تقاقيو اللهم إلهم كأرمون زفتنو زيغاتات أسيرهم شريبهم وميم حج خاء تقاوم تنان زبلوهم دلايم أسماتات أميهم ورقة مننت كخلكلو زقر ما يكونن إزي كاب تسبيبن عطونات حساس باز منجو نكون النت ببقعات كقدم زي دفر ناي فرحات تححزايو كند زخوني اتي مريحنت قزعات حق رقيتو نسلتانو كمولنتو بمتقام سباتي عسرن يغتسعن يشربن يحققن كمزلو حقراويان أهقراويان تطابقت مسلات أقالي عن أوين إذا حجي زتفلالي مخنياتن مسمسن نقربي مسلن مننتن زيقاتات زخل كلن زفكرن زلو ملاخ سرعات تبح نقوهو معالت متبتاب كمزلون اتمعالت خاء روحو كم زي كونن كذكري قبا
لعلوتن ماكلوتن أزست حيلتات مكلخال إيرترا إسياس نميجر جنرال غرزغير عند مريم وجو أب حماق كنتات عنا نهلوي تقلال حلقة ستاف سراويت نخون ممزازو سلزي تقبلوو قريتا أو ميقلتو مهلاوم من جتاتنا كابوش تحبيرم اتم أزستي حيلتات مكلخال إيرترا بعدكن عقم سبون بقربات لوجيستيكسن سلطنان بمنبابرون محدراون كل تناوي لوطن ممحياشن أبزد ليلو زلو اوان بحمام ترميسو أب عربيا سنكولان تخرميون زلو وجو كم حلقة ستاف حيلتات مكلخال ممزاز مالت بحيلتات مكلخال مشكعلال مالتيو كم زبلون اتغريتا كساب تحتوت مكوننات وريدو مهلاون يقلت علوم ميجر جنرال غرزغير عند مريم وجو بزحادرو وشت او حمام كاب غزينا بغزيت عنونا نقلقل خيد دحر مصناح ابز قربا اوان حكمنا ورديت نعدت اليان متيو كان تنبري اتم زكالم زفتنو حخاي معدت اليان تعناو ازيو سلست سنه خلي ناب عدو تمليسو زتعززلو افاوس كوسد كم زمخرو يفلت وجو بسنكي تعناو اب حماق كنتات نهالوي حلقات أغلال ستاف حيلتات مكلخال نخون ممزازون بار نت بسنك قعزوي محدران كفافا لميلاتاتن إسياس عاقمو قديلو زلو مسارع حيلتات مكلخال إيرتران ملماس بمدب زوسد زلو سقومت مخانو اتم منجتات يحبرون إسياس دحر سرحيت فورتو فتسيمو سلسنبدي حيالن ودوبن سراويت مكلخال كهلون كريين دلاي سلازيبلو إذناي حجا ودادبؤو بتزاور من قدي عقم حيلتات مكلخال بزيادة نمدخام بفلات زقبرو زلو وديت مخانو تنتنت بوليتيكا تحاقرون كقلتو تاني حميم إذا حجي بسنك قعزوي محدران بالشوات تعالاليان إسياس أب حماق كنتات ودي أوزر كابزلو ميجر جنرال غرزغير عند مريم وجو كم زحجي مسارحن مقابريان إسياس كوينو بهزبن سراويتن كي تتسألئي حدا خابتهم نهاجرن هزبن كقلقلو نابقات سحارنت زتتنبرو فيات دك هزبي نيرو أبو وانبرتاو تقادلو محبراو دحر بايتون تحت درجات مهرتون كي قطعو كاب حيالو مزانو لعلوت أزز سراويت بتران تحتوت حلفتن زحاشة تقبالنت زنبرو مقلول فتون هبوبن أزازونيو نيرو إسياس نوجود رايزي كوني انتلاي نبوزحات كالوت أزز سراويت متان كتحات إيوان كحلوون بمدب أبلشونا أتحيلو حلوف هاقراو جغننتهم نمدوان سريحيو يخون امبارح جي درجة زبزحو أزست سراويت توريد ترديقوام بحلوف ملكن بلشو محدران إسياس تماريروم كم زلو علالا الدباباي كوينو مهلاو من جتاتنا يقلتو كبرات تختاتلتين لو مستدالو وزينا ازي انيرو ازي دمت مدرخ ارتراويانيوم كورات تختاتلتنا نايلوم مدمنا أبز دمديمنا لنا أبز مت مسكالة حستو خساب نملسكم سلام كناي